السلام علیکم سنگت، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد اختر تے تساں ݙیہدے پئے اختر ولاگ۔ تے ویور میکوں آ ڳئی نیندر، ہݨ جاڳ تھئی ہے تے نکلدے پئے ہیں جمعہ نماز دی خاطر۔ تے اڄ ٻہوں ہی مشہور لیے دی سرزمین توں ہک بھائی جان آیا ودے، سائیں پاک پیر سائیں آیا ودے، انہاں نال تہاݙی ملاقات وی کرویندے ہیں۔ تے اے چیک کرو تساں، ابو، اے کیا کریندا ٻیٹھیں؟ دھویندا پیا۔ کپڑے دھویندا پئیں۔ تے حقیقت اے نا سئیں، جیڑھا کوئی ݙیکھسی آکھسی نہیں، چھوکرے نال ظلم تھیندا پئے۔ گرمی وچ اے چیک کرو، تقریباً گھٹ ہی ہووے نا سئیں، اپݨا 44، 45 سینٹی گریڈ دی اڄ گرمی ہے پئی۔ تے جیڑھا کوئی ݙیکھسی نا، آکھسی ݙیکھو سئیں، ایندے نال ظلم کیتی پئن، شودا دھپ تے اپݨا کپڑے دھویندا پئے۔ اینکوں آپ کوں جیویں آہدے نا، کوئی طبیعت ایندی بھوڑ دی ہے نا، خراب تھیندی ہے، تے کپڑے دھویندے وے۔ اے چیک کرو۔ چھوڑ وے ݙیا، اٹھی پو، اٹھی پو۔ تے سنگت نکلدے پئے ہیں جمعہ نماز پڑھݨ دی خاطر، تساں وی جلدی جلدی تیار تھی گھنو تے انشاءاللہ ولا ملدے ہیں۔ ولاگ ماشاءاللہ اڄ ساݙے کنے ٻہوں ہی پیاریاں ہستیاں آ چکے ہن، انہاں نال تہاݙی ملاقات وی کرویندے ہیں تے ٻہوں ہی پیارے تے نائس بندے ہن۔ تے گرمی کافی زیادہ ہے، جیویں کہ تہاکوں نظر آندا پیا ہوسی نا سئیں، اے باغ وچ اساں ایں ڳالھوں گھن آئے سے۔ تے ہݨ تہاکوں ݙکھویندے پئے ہیں او پیاریاں ہستیاں جیڑھیاں کہ ساݙے کنے بالکل پہنچ چکے ہن۔ اے چیک کرو سئیں، میں تاں تساں ݙٹھا کݙیں کنا ہوسی انہاں کوں۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ ہاں بھائی جان، کتھوں آئے وے سئیں؟ بھائی جان، علی پور وچوں۔ ماشاءاللہ۔ بھائی جان، تساں؟ کراچی چوں۔ کراچی چوں۔ توں کتھوں آئیں؟ میں جلال پور چوں۔ جلال پور چوں۔ توں؟ لاہوروں۔ توں کتھوں آئیں؟ میں شہروں۔ شہروں۔ توں کتھوں آئیں؟ ملتانوں۔ ملتانوں۔ توں؟ راولپنڈی۔ راولپنڈی چوں۔ توں؟ اساں اسلام آباد چوں۔ ماشاءاللہ۔ تساں سئیں؟ جھگی والے چوں۔ جھگی والے چوں۔ تساں؟ اساں مری دے۔ مری دے؟ جی ہاں۔ ہاں، ماشاءاللہ، ݙیہدے پئے نا سئیں۔ مری والے جیڑھے وی سارے دوست فین ݙیہدے پئے ہوون، ماشاءاللہ، کھلݨ ہسݨ والے جوان ہن۔ تے تساں کتھوں آئے وے؟ اساں کراچی وچوں۔ کراچی وچوں۔ بھائی جان، تساں؟ اساں فور منٹو چوں آئے سن۔ فور منٹو، ماشاءاللہ۔ کیا وجہ؟ اتھاں تے ٹھنڈا ماحول ہے، تے تساں اتھاں آ ڳئے گرمیاں وچ؟ اتھاں یکدم سردی رہ ویندی، اساں کجھ گرمی دی چس چا ݙیکھوں۔ محبتاں گھن تے آئن تہاکوں۔ محبتاں گھن تے آئن۔ مہربانی۔ تساں کتھوں آئے وے سئیں؟ انڈونیشیا دے ملک چوں۔ انڈونیشیا؟ اور تیرے کا؟ اوئے۔ جی ہاں، او ملک چوں آئے ہیں۔ تے ویور دا نک چیک کرو، لڳدا ہی وے انڈونیشیا چوں آیا کھڑے۔ ہاں، توں کتھوں آئیں؟ اساں دبئی وچ۔ دبئی وچوں؟ ماشاءاللہ۔ تساں سئیں؟ صادق آباد سے۔ صادق آباد وچوں۔ جی ہاں۔ تے ماشاءاللہ جیویں تساں ݙیہدے پئے ہو سو، ڈھڳ سارے اڄ فین ساݙے آ چکے ہن تے ٻہوں ہی پرے پرے توں۔ توں لک ڳئیں نا، نہیں ݙسایا اپݨے علاقے دا شاہ۔ ݙساوے، کتھوں دے وے؟ راولپنڈی۔ راولپنڈی، اے سئیں راولپنڈی، ماشاءاللہ بالکل لڳدا اتھوں دا ہے، راولپنڈی دا۔ اتھاں ابلیس وسدے ہن، شکل پرکھݨ ضروری ہے۔ زمانہ رنگ پرنگا، ایویں اعتبار چنڳا نہیں۔ خیر ہووی، خیر۔ ہاں خان، توجہ کریں، تیری خیر ہووے۔ خان، توجہ کریں۔ سرعام ہݨ بدمعاشی چلسی، ہتھ توں ڈھیر عیاشی چلسی، دشمن پسٹل چا تے خوش ہیں، جتھاں ٹکریو کلاشی چلسی۔ کمال ہے یار، ݙرا گھتی ہیں۔ ٻیا سݨویساں خدا۔ میں ݙکھ سارے نبھا گھنساں، میݙی ارداس رہ ویسی۔ پتہ ہے میݙا کیڑھا جرم ہا، میکوں وسواس رہ ویسی۔ بہانہ کوئی نہیں سی کیتا، سروں چپ چاپ نکھڑیا ڳے، معلوم ہے بے گناہ سے، حکم احساس رہ ویسی۔ واہ واہ تے واہ واہ، تیرا ڳولاں تے کتھاں کتھاں ڳولاں۔ سݨا حیدر خان۔ پڑ وچ کھڑوں ہردے نسے، کہیں دے پیو کنوں ݙردے نسے، منافق کتے چیر گھتنوں، کتے نال اساں لڑدے نسے۔ خیر ہووے۔ مکھݨ۔ مکو۔ ہاں۔ ادھر۔ سگریٹ نہ پی، حقہ رکھ، جان اپݨی کوں سکھا رکھ، منافق یار توں بہتر ہے کوئی چنڳی نسل دا کتا رکھ۔ خیر ہووے۔ ݙیکھوا میں۔ سݨا یار۔ پاݨی دی جا تے لنک کائنی ہوندے، سارے بہادر میں وانگوں ڈھنگ کائنی ہوندے، عرشوں تے شہر نشانیاں ضرور ہن، حرامیاں دے سر تے بسنگ کائنی ہوندے۔ خیر ہووے۔ واہ واہ تے واہ واہ، ہیں۔ اے ویسے ساری چھوٹی چھوٹی سٹپنی دا حال۔ تیکوں آوے نا ݙوہڑا؟ ہاں۔ سݨوا۔ میں منافق دی یاری نبھیندا میں رہ ڳیا، ہوکوں اپݨے سینے سمیندا میں رہ ڳیا۔ دڳ جھل تے فخر ولا او شیرا، کئی واثق دا ٻچہ پلیندا پر ہے۔ واہ واہ، تیݙا جولاں۔ دل تھک پئے روز رووݨ توں، ہݨ کہیں دے نال الاوݨا نئیں۔ نئیں تھیندی پوجا سوہݨے دی، کر منتاں ڈھیر مناوݨا نئیں۔ اے مشکی وانگوں ݙنگ گھندن، بݨ جوڳی کھیر پلاوݨا نئیں۔ کھا دھوکے سچاری رڄ ڳیاں، ہݨ کہیں کوں یار بݨاوݨا نئیں۔ واہ واہ۔ واہ واہ۔ مکو ذرا توجہ کریں۔ آکھے ودا لکھداں ݙوہڑے شام فجر، کجھ ݙوہڑے وچ تیݙے غم لکھداں، کجھ غم وچ ٻہہ کے غم لکھداں، کیوں نکھڑی یار وہم لکھداں۔ میں تے مکو غیر وی ہسدے ہیں، جݙاں تیکوں یار صنم لکھداں۔ واہ واہ۔ خیر ہوئی۔ گزا سݨویسے ہو؟ کائنی آندے؟ تے بھائی جان آہدا پئے میکوں کائنی آندے، کہیں ٻئے کنے سݨ گھندوں۔ تے تیکوں آندن؟ سݨا چلو توں۔ گھر دے ٻاہروں چا چھڈے رہی، ہاں دا پاسا پال چھڈے رہی۔ اصغر دا ناں دے درد ودا، تے ٻئے دا ناں دے مال چھڈے رہی۔ اوئے، اوئے، ٹھرا، ٹھرا۔ ݙیکھ محبتاں، ویور محبتاں چیک کرو۔ اے ٹھیک ہے، او الوینا نہیں۔ اے ٹھیک ہے، او الوینا نہیں، میکوں میݨے ݙیوݨ شہر آ ڳئے، ہر میݨا ہاں تے دھک لڳدا ہے، ہاں ماندا ہے، ہاں تے بار آ ڳئے۔ واہ واہ۔ مجبور جو ہیں مجبوریاں توں، ہوں بے پرواہ تے پیار آ ڳئے، غمخوار اڳے الوینا نہیں، میکوں لوک آہدن تیݙا یار آ ڳئے۔ تیݙا یار آ ڳئے، واہ واہ۔ سݨویسو ودا۔ ٻیا سݨاوے۔ اے نہ سمجھیں اپروٹ کون ہے، الٹ رکھیندا اے سوچ کون ہے، اڄ دا لونڈا تھی تے دھمکیاں ݙے، ݙاݙے توں پچھا بلوچ کون ہے۔ واہ۔ ہتھیں پسٹل چا گھنسوں، ہتھ کڑیاں وی پا گھنسوں، یقین کر ساکوں بھاندا ہے جو نخرہ کیتو گھروں چا گھنسوں۔ ہاں بھائی، توں سݨا۔ توں سݨا۔ تے ویور ایندا ݙوہڑا توں سݨنے توجہ نال، ایویں پیار نال سݨاوݨے ہکل مار تے۔ یار یار دی خاطر قتل تھی ویندن، توں رقیب کوں ٹوٹ نہ منیندا ودیں، فخر میݙے پہلے زخم میݙے تازے ودن، میکوں ݙوجھے زخم میکوں ݙیندا ودیں۔ پت نہ کر ونڄ اݙا تھی، اساں ݙیندے فائٹ ٹھوک سے، ساکوں سوچ سمجھ تے ڳالھ کریں، ݙیندے ہر جا رستہ روک سے۔ بدمعاش ہویا پئے علاقے دا، اساں تروڑ سٹیندے لوک، دشمن تیݙا ہاں کے سینے سٹائیندے لوک۔ واہ واہ تے واہ واہ۔ میݙی منے، میݙی منے تاں تیکوں صلاح ݙیندا ہاں۔ خیر ہووے۔ ڳالھ چولݨ توں پہلے اے اقرار کر۔ شرک دی ڳالھ نہیں، شالا جیویں پیا، میکوں وسواس رہندے توں اعتبار کر۔ وݙی حیاتی۔ ڈھیر کم ہن چا نوکر کھڑا چار ٻئے، سودا گھنݨ نہ ڳیا توں بازار کر۔ خیر ہووے۔ توں تاں میلا کچیلا میکوں بھاندا ہیں، روز دے نویں نہ کیتا توں سنگار کر۔ ہاں۔ ایہا منشا زوار پسند آ ونڄی، ٻہہ کے غیریں دے وچ ٻولیا مٹھا نہ کر۔ خیر ہووے۔ متاں تیکوں وی تیݙی نظر لڳ پووے، ایہو شیشہ مخالف ہے ݙٹھا نہ کر۔ خیر ہووے۔ سݨاؤ دے۔ ہاں۔ اڳے کل پیشی آئی، ونڄ پیش تھیاں، جج آکھے خان رہا کر ݙیو۔ اڄݨ گیٹ مسے میں پار کیتے، جج آکھے پیش ولا کر ݙیو۔ خیر ہووے۔ ملاقات وی ہیندی بند کر ݙیو، ایندا ہر ہک سڄݨ جدا کر ݙیو۔ اے قیدی عشق دا مجرم ہے، ایندی عمر قید سزا کر ݙیو۔ قید سزا کر ݙیو۔ واہ واہ۔ او بس سݨا، سٹنگ والا۔ ہتھ کھول۔ یاد کر۔ توں روز درس دیں کیا تھی پیا، تیکوں روز مناؤں ساݙا پتر تاں نہیں، اساں جھیڑے کر تیݙی محفلاں وچ، تیکوں روز مناؤں ساݙا پتر تاں نہیں، تیݙا گندرا اکھیں ساݙی جیب دے وچ، تیکوں مال کھواؤں ساݙا پتر تاں نہیں۔ سݨا۔ سݨا، گودا سݨا۔ اساں شاکر خود مزدور جا، تیکوں سٹنگ پلاؤں ساݙا پتر تاں نہیں۔ ساݙا پتر۔ سݨا۔ تیرے چار دن کے پیار سے میری ساری زندگی کا عذاب بن گیا۔ ساݙے سائیکل موٹر دی بتی ٻلدی رہسی، ساݙی بدمعاشی چلدی رہسی، ساݙے یار تو تیرے گھر کلاشی چلدی رہسی۔ واہ، واہ، تیرے گھر کلاشی چلدی رہسی۔ سݨا گودا بیگا خان۔ بس ہو گیا، پھر۔ ہاں، گرمی ہے سنگت۔ انہیں دی مہربانی ہے، محبتاں انہیں دا چیک کرو، گرمی کتنا ہے، ولا وی ساکوں ملݨ واسطے آ ڳئن۔ انہیں دا تہہ دل نال اساں شکریہ ادا کرینوں، تمام بھراویں دا۔ گودا سݨویسو۔ یار، ہک ویڈیو وی ذرا ݙیکھ تے نا، ذرا شعر آکھساں۔ تقدیر دے وار مکا مارے، اساں ہر آس مکا کے ول آئے ہیں۔ واہ واہ۔ کہیں جان توں پیارے رشتے کوں ٻہوں دور کھڑا کے ول آئے ہیں۔ خیر ہووے۔ کل امرت تاک نصیبیں دی، ہتھ نال ولا کے ول آئے ہیں۔ ہک صورت لال گلاب جئیں، خاک اچ دفنا کے ول آئے ہیں۔ خاک اچ دفنا کے ول آئے ہیں۔ دے دے چاوا، زور دا لاویں بھائی۔ سݨا بھائی۔ مقابلہ نہ کر ہر ویسیں، توں شعیب سڈھاری دا ناں سݨ تے توں ݙر ویسیں۔ سامݨے آوݨ دی سوچیں وی نہ، سامݨے ہے مر ویسیں۔ بھائی توں سݨا، مولوی۔ پہلا لفظ نہیں آندا۔ توں سݨا۔ زیبا توں سݨا۔ مار کے۔ ہک ادا۔ مار۔ اوندی ویڈیو بݨا، سویر دا پرو کھڑا ہے۔ ہاں، اوندی بݨا۔ توں تاں کئی شہر منڈھے پیٹھا کھڑے تے تھی کر۔ اور تے توں۔ تے نال آ گئے۔ میں نال تھی کھڑ۔ تیݙا قرب جݙݨ دا قرب بݨیے، اساں بھاڳ توں بھوڳ اچ آ ڳئے ہیں۔ ساکوں سیت سلام کریندا ہا، ہاسے پہل پچوک اچ آ ڳئے ہیں۔ سارے ناں دے راڳ الا پوندے ہن، ہݨ راڳ توں روڳ اچ آ ڳئے ہیں۔ اساں عثمان مثل چکور ہاسے، توں چندر دی چوڳ اچ آ ڳئے ہیں۔ مکو ڳولا توجہ کریں، یعنی توں نہ ولیں ول کوئی سوچاں۔ چین سکون دا پل سوچاں، توں وی نخرے کرݨ پئے ڳئی، میں وی اپݨا حال سوچاں۔ ہائے ہائے۔ واہ واہ۔ پھیریں سائیں، ڈن کر ݙیواں۔ ساری اکھ ہے تیݙے اکھیں توں، توں اپݨے اکھیں رکھ اچ رکھ۔ واہ واہ۔ کوئی اپݨا اوپرا پرکھیا کر، جیڑھا مخلص ہے ہوں کوں اکھ اچ رکھ۔ ہائے روئے۔ کہیں حال اچ ضائع نہ ویسی، ساݙا قرب بھاویں لکھ ککھ اچ رکھ۔ ہائے روئے۔ تیݙی جیب دے بھانج ہیں زین، جیویں ساکوں 100 اچ ڳݨ یا لکھ اچ رکھ۔ ہائے روئے۔ آ ݙیکھیں جیکر نظری تاں سارے سینے بھلدی بھا ݙیکھیں۔ تیکوں ڈھیر وفائیں یاد آسن، ہݨ تھیسی جان جفا ݙیکھیں۔ ہائے روئے۔ ساݙے نال نبھاوݨ اوکھ لڳی، کم ظرفیں نال نبھا ݙیکھیں۔ ہائے روئے۔ ساݙے مونڈھے عثمان تھک پئے ہن، ہݨ ہتھ اسمان کوں لا ݙیکھیں۔ ہائے روئے۔ واہ واہ۔ ہاں سردار، توجہ کریں، تیݙی خیر ہووے۔ سوں کہیں پاسے، منہ کہیں پاسے، اے لوک وݙے ݙو منہ ہن، ساݙے سوئے ہن۔ رخ ݙیکھ ہوا دا ٹر پوندن، اے ٻلدی بھا دے دھوئے ہن، ساݙے سوئے ہن۔ ہووے مطلب، ہووے مطلب پندھ وی کر آندن، جیندے پیریں ہیٹھ پھلوئے ہن، ساݙے سوئے ہن۔ اے یار بد نسلے ناں گھنی، کجھ نانگے وانگ وٹھوئے ہن، ساݙے سوئے ہن۔ واہ واہ۔ ادھر پھیر۔ میرے سیت دے سجھ کوں لہݨ ݙے، میرے پیار بدلسن ݙیکھ گھنی۔ ہائے روئے۔ کئی سال پراݨے سڄݨیں دے اعتبار بدلسن ݙیکھ گھنی۔ ہائے روئے۔ ہتھ رکھ قرآن تے کیتے ہوئے اقرار بدلسن ݙیکھ گھنی۔ میں وقت اچ عثمان آ ویساں، میرے یار بدلسن ݙیکھ گھنی۔ ہائے روئے۔ سرخ بدام ہووے، اڄ دی محفل کوں ساݙا آخری سلام ہووے۔ تے سنگت، اڄ دا ولاگ دے کریندے پئے ہیں اتھائیں اینڈ، اختتام، تے انشاءاللہ نویں ولاگ اچ ملسوں۔ تساں راہݨے ساݙے نال نال، جیویں سپورٹ کریندے پیوے، جیویں کہ محبتاں اپݨیاں ݙکھیندے پیوے، ایویں لازمی تساں ݙکھاوݨے۔ اللہ پاک تہاکوں ساکوں یکے کوں رکھے سلامت۔ اوکے، اللہ حافظ۔